السلام عليكم. في هذا الفيديو غادي نصاوبو اجوتي ديبونس نمشيو ناخدو لي زانفورماسيون لي درنا في موديفي مثلا بحال ميزاجور ولكم هنا غادي نزيدو بيبليوسيك ديال اولي دي بي يوزين سيستيم بوان داتا بوان اولي دي بي ادو ايكال موديفي غادي نزيدو ديال لانكريمون في بايت في بايت اي دي انكريمون عندك لاري هنا واحد فاريابل ان انتجر ان هنا تي اكس تي اي دي ديبونس سينو نعيطو لها في الفورم لود في الفورم لود هنا الأجوتي نحطوها حتى هي في شي فونكسيون
No. One new row. Non, dépenser. Non, texte prix, description. Alors, je vais rajouter. On a tout rajouté, on a tout l'incrément. On a tout chargé. Non, on a pas besoin de charger, non. Oh. On a trouvé textbox. Ou le prêt, ou description, ou le remarque. Zélo, tiens, texte et remarque. Texte. Non, mais ça va être nage. Forme ajoutée. Ajoutée. Voilà, ajouter directement, d'abord un réseau, le calculer du profit. Ouais, maintenant, on a dit le data time picker, et label. À droite, ça t'est en 6 millions. C'est un label revenu, label dépensé, label bénéficié. Bénéfice net. Oh, les data grid view. Le bouton. D'abord, une vidéo. À charger, à l'illuminate là-dedans. Pardon. Charger revenu, charger dépenser. Charger revenu. J'ai vu revenir. Facture. Même chose, facture. Déjà, ça, on a. Z de Cameline. Manœuvre chargé revenu on va dire deux ados c'est une nom gênant dans la table patient c'est une âge DGV revenu revenu voilà chez les nom
ونزيد واحد فونكسيون ديال ديبونس صنعتهم في الفورم لود فورم لود فورم لود هو هذا كيف تنساوش واحد الحاجة هي هذه داتا ادابتر ديال الفاكتور وهادي ديال ديبونسي وهادي ديال ديبونسي باش ما يتخلطوش فوالا هما لي زانفورماسيون دابا غنمشيو للبوطون ديال كالكيلي هنا غنشوفو نديرو بعدا أول حاجة غنديكلاري واحد ثلاثة ديال لي فاريابل هادو لا صوم نديرهم من بعد هنا غنينيسياليزيهم égal à 0 égal à 0 égal à 0 maintenant les text box les labels label revenu point text égal à 0,0 d'abord les fonctions qui de longue durée غنعاودو نكتبوهم هكا باش نديرو فيهم لي كونديسيون ديال لا دات هنا غنفرق ما بين ديبونس و ريفوني ولا فاكتور هنا دابا عاد غنزيدو لي كونديسيون باش يكالكيلي غيختار التاريخ مثلا من 21 حتى
20 ويكالكيلي يشوف البينيفيس نت. بونو جونال فاكتور هنا غادي نروح غوشيغش على حساب لا دات. هذا هو ما غوشيغش على حساب لا دات. فوالا فروم فاكتور وير الشهر حيت عندنا هادي الشومبا هذا عندنا في لا طابل ديال الفاكتور اللي كان شهر كبر من او يقال كونطابل كبر من او يقال الشهر اللي اختارينا هنا and day and year عاوتاني plus كنت تستي عاوتاني على هاد دات تايم بيكر تاني يعني هنا مهم هنا خص التاريخ يكون ما بين التاريخ اللي اختارينا هنا والتاريخ اللي اختارينا هنا. نستيقظ حتى ديبونس حتى ديبونس غنسيبريمو مثلا هادي حتى هو نستيقظ دات تايم بيك ان عاوتاني دو مثلا اختاروا من 20 و 25 من 20 هنا عاد نديرو 25 فوالا هنا ما بين 20 و 25 حتى هنا ما بين 20 و 25 حتى نديرو هنا غير ما بين 26 و 28 هادو هذا 28 هذا 26 فوالا دابا غادي نقولكم كيفاش غنكالكليو بالنسبة لي غوفوني ديبونسي و بينيفيس نت فرقو ما بيناتهم لي كومونتير واش معايا باش مبقاش نخلطو ما بين داتا جريد فيو ندير هنا واحد فور انتجر اي ايكال ا زيرو اي صغر دي بوان داتا سيت بوان تيبل فاكتور بوان راوس بوان كاونت et plus plus maintenant avec les variables les déclarer la gubinette on revenit et là plus égal dgv dgv revenit point rose de i
con sel. Moi, je me suis allé là-dedans. 0, 1, 2, 3. Non, 0, 1. 1. Point, valo. Point to string. Tigre en 5. Un tigre point. هنا اللي غنخرجو من الفونكسيون غنديرو لابيل revenu point text égal نصهم point to string نصهم ديال revenu point to string بنفس الطريقة حتى dépense هنا table dépenser يعني أحسن أن نخدمو دي جي في فرنسا فوالا نو لابيل ديال ليبونس سام ديبونس لا سوم ديال ليبونس Maintenant, 0, 1, 2, 3. Là, c'est les 3. Maintenant, on fait cliquer le prix. Mais bête, on a une variable l'autre, elle est déclarée là. C'est égal. Somme de revenus. On a presque la somme. Dépenses ou label bénéfice net point texte égale n point to string et non on y a plus c'est n Con Maintenant, dès je vais dépenser 2. Voilà, les revenus, dépenses et bénéfices nets. Les calculs au matériel de la chérine. C'est la chérine. C'est la chérine.
Buono. Contabilité, c'est l'inno. Prendre le rendez-vous.